توبہ توبہ، استغفر اللہ۔ ڈالا کلٹی تھیا پئے کوئی، میرے خیال کہ فروٹس کو۔ اسیں ٹول ٹیکس والے وی اپݨا ریٹ ودھا ݙتے ماشاءاللہ، کار، جیپ، ٹریکٹر۔ واہ واہ واہ، کیا ہی بات ہے، کمال۔ ہیلو ایوری ون، السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تے اساں ویندے پئے سے کتھاں؟ کوٹ چھٹہ۔ اوں توں بعد ہک ویور ہے ساݙا، اساں اوندے کولے ویندے پئے سے، او کافی ٹائم دا ساکوں سݙیندا کھڑا۔ اوں آکھے ساݙے کولوں ٹریٹ کھا ونڄو، ساکوں مل ونڄو۔ اور سپیشلی میݙی جاہ تے وی آیا ہا۔ تاں میرا ناں شریک ہے طاہر بلوچ، تاں اساں اوندے کولے ویندے پئے سے، اپݨا ویور ہے۔ تاں اساں روانے تھئے ویندے تے گاݙی دیاں ہوائیں شوائیں چیک کریندا پئے استاد۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ میرے ویوریں کوں سلام کر چا، السلام علیکم سارے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کݙے ویندے پیو؟ اساں ایویں ہک دوست دی دعوت تے ݙے ویندے پیوں۔ اچھا، تہاݙے دوست دی دعوت ہے؟ تہاݙے دوست دی۔ اچھا۔ ویور، اساں گݙی ہوا شوا بھرا تے اساں تھئے ویندے روانہ، سردار صاحبان دی میرے نال بھائی تیمور خان۔ تاں اساں سدھا ہݨ روانہ تھئے ویندے ہاسے، روانہ تھئے ویندے سے اپݨی سدھا لوکیشن تے۔ کیا حال ہے گدا؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے، خوش ہو؟ چلو میں کہ چلو بھائی ہوݨی کوں ٹورا لواؤں، چلو میں کہ گپ شپ تھی ویسی، چلو ذہن فریش تھی ویسی۔ مہربانی ہے۔ ایسے ہی۔ چلو استاد سارا آہدا ودا، او استاد صاحب، اوپر آ جاؤ۔ تو میں کہ استاد کوں نواں تازہ کیتی ہوں، فریش تھی ویسی۔ ساری آندی پئی ٹریفک ݙوجھی جا، اپݨا ساݙی جیڑھی لین تے اساں ویندے پئے ہاسے، تاں آوݨ والی وی ایݙوں آندی پئی تے ونڄݨ والی وی ایݙوں آندی پئی ایویں۔ میں آکھیں بھئی خیر ہووے، کیا مسئلہ ہوسی، لیکن ایکسیڈنٹ تھیا پئے، اللہ معافی ݙیوے۔ توبہ توبہ، استغفر اللہ۔ ڈالا کلٹی تھیا پئے کوئی، میرے خیال کہ فروٹس کوئی انار وغیرہ چائی ودے ہن، کوئی گݙی کوں آ ٹچ تھئے۔ اللہ معافی، اللہ معافی۔ سارا شیشہ وغیرہ نہ ٹٹا ڳیا میرے خیال۔ اے سامݨے آ لڳی گݙی۔ اللہ معافی ݙے۔ او ڈالے والا وی ݙسیندے پئن، اے ڈالے والا جیڑھا کلٹی تھیا پئے نا سامݨے، او آہدن کہ فرنٹ تے سدھا آندا پیا، بس آمݨے سامݨے مار ݙتی ایسی۔ ایݙے سارا ایندا مطلب ہے جنگلا شنگلا تے شیشہ وغیرہ ٹٹا ڳئے تے ایندا وی خیر تھیا ستیاناس پئے ایں جاہ تے۔ او یکا کلٹی تھیا پئے۔ سائیڈ توں ݙیکھو اے سارا مطلب الٹیا پئے ایں جگہ تے۔ فروٹس وغیرہ ماشاءاللہ سارے۔ پٹرولنگ پولیس وی گݙی آئی کھڑی ہے، پٹرولنگ نہیں بلکہ ساݙی پنجاب پولیس ہے، پنجاب ہائی وے پٹرول۔ توبہ، اللہ معافی ݙیوے۔ اے نا ویور، 2 منٹ دی غفلت، بس اے اساکوں ہوندی ہے جلدی اصل وچ۔ اساں آہدوں اساں پہلے کراس کر ونڄوں تے او آہدن اساں پہلے کراس کر ونڄوں، بس ہیں جلدی دے وچ نا والا آمݨے سامݨے او بس او جیڑھا پچھتاوا ہے او ول ساری زندگی دا رہندے، اللہ معافی ݙیوے۔ ڈرائیور حضرات جتنا وی میری ویڈیو ݙیہدے پئن نا، بھائی جان مہربانی کیتا کرو، تھوڑا جیہا احتیاط کیتا کرو۔ ہݨ کیا ہے کہ 2 منٹ دی غفلت ہے جیندے وچ نا ساری زندگی دا پچھتاوا۔ ہݨ گݙی کلٹی تھی ڳئی ہے، کافی سارا نقصان تھی ڳئے۔ او وݙے ٹرالے والے دا انہاں وی شیشہ ترٹ ڳیا، کیا فائدہ آیا؟ چھوٹے چھوٹے بچے ہوندن تہاݙے، بھائی جان تھوڑا جیہا اکھیں کھول تے ڈرائیونگ کیتی کرو۔ تاں باقی اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان رکھے، خیال کیتا کرو۔ اللہ تیری زندگی دی خیر ہووے۔ ݙٹھا کہیں سی ہوئے، میں آکھیا ݙیکھسی۔ ٹول پلازہ والا تاں تیری ویڈیو بݨیندے پیا تھا، توں ݙٹھا نہیں وی ساݙا اللہ دا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے جی؟ خوش ہو، فٹ ہو؟ یار بڑا دور ٻیٹھی ہاں، ساکوں ڈی جی خان دا آکھے، اساں تے ڈی جی خان دا بھلے ودے ہاسے۔ تے توں اس لوگ اتھاں اگر بر آئے ٻیٹھی۔ اے سی ساݙا ویور ماشاءاللہ بہت اچھا سیٹ اپ بݨی ویسے۔ اے شاپ لے نویں؟ زبردست سی ماشاءاللہ، بہت خوبصورت بݨی ویو ہے۔ کݙاں لے آئے؟ چوکے جاڑے تھی ڳئے؟ اے تقریباً ٹھیک ہے، ݙیڈھ ݙو مہینے پہلے چلدی ہے، اساں والی کرائے تے۔ اچھا، اچھا۔ میں ڈی جی خان سمجھی ودا، میں کہاں جوان ٻہو سئیں کودا۔ اتھاں چلو، ٻہو۔ چلو سئیں، ٻہو۔ ٹھیک رہ ڳئی؟ طبیعت سے ٹھیک ہے، فٹ ہو؟ چلو تیری فیملی ݙیکھسی، آکھسن شاپ تے ڳیا ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ خوبصورت جگہ بݨی کھڑے ہوئے ہیں۔ گاڑی دی شام دی پارکنگ ہوسی ہے نا؟ جی ہاں، شام کوں پارکنگ ہے، تاں کسٹمر وغیرہ بند۔ ہاں نا، اے ویسے اوویں کوئی جگہ وی ہووے نا، مطلب اے جیویں ہݨ اے پمپ بݨیا پڑے یا کوئی ہوٹل ہوندے، جب تک ریسٹورنٹ یا کہیں دے ٻاہوݨ جگہ نہ ہووے نا، مزہ نہیں آندا۔ اے دکاناں سیل کھڑے ہن، ہاں۔ مطلب اے کوئی آ ونڄن کسٹمر وغیرہ تے، ہاں، ہاں۔ کوئی آ ونڄن، ہوٹل لواوݨے لازمی، کوئی لفظ بس او جیڑھے ویلے لڳ ویسی نا، ول سیٹنگ مکمل تھیسی، بھلا اتھاں چنڳی رونق بݨ ویسی۔ لیکن اے ہے کہ اے مالک تے ڈیپینڈ ہے۔ مالک۔ ہاں، او مطلب اچھا خرچہ کرن، ایکوں صحیح ترتیب لاون، گارڈن کوں ولا بحال کرن، سارا خچ ماجری لڳی پئی ہے۔ ویسے او جگہ تے ٹھیک ہے ماشاءاللہ۔ پہلے ساݙے سیٹ اپ دا ماشاءاللہ اتھاں ٻاہݨ دا سیٹ اپ کیتی کھڑیا ہویا ہے۔ سیٹ اپ کیتے ولا دھپ آ ڳیا۔ ہاں، دھپ دی وجہ نا۔ دھپ دی وجہ کولوں ولا اساں ویور اندر ونڄ ٻیٹھے تے۔ پہلے ساݙی سیٹنگ ایں جگہ تے کیتی کھڑا بھی گارڈن ہے، ٻیٹھے چھاں شاں سی، کیونکہ اساں ولا لیٹ آئے سے نا تھوڑا جیہاں۔ تاں ایں سائیڈ توں ماشاءاللہ سوئمنگ پول وی بݨے کھڑے ہن جوان ہیں۔ اے کیا ہے، پلیٹاں لڳیاں پئین ایں جگہ تے؟ اچھا، سولر پلیٹ لڳی پئی، زبردست۔ ٹھیک ہے، ٹھیک ہے، گزر ویسوں، اتھاں لاݨے۔ مشکل کائنی، لاݨے پیسے۔ خیال ہے۔ جیڑھا دیہاتی بندہ ہوندے نا، او جتھوں کوں گزار چھوڑو، او گزردے ودا ودا رہندے۔ شہری بچے واسطے تھوڑے مسائل ہوندے۔ تے اے ویور، اے لڳی پئی اندر موٹر، ماشاءاللہ ٻہوں وݙی موٹر لڳی پئی ہے۔ اللہ زبردست، کتنا خوبصورت صاف شفاف پاݨی ہے۔ اے ویور مڑی جیڑھا نا ساݙا دھاوݨ دا موڈ کائنی، نہ تے دھاواں نا۔ آوے مزہ، کیوں کمپنی کائنی ساݙے نال۔ ول کلے دھاوݨ دا ولا مزہ کائنا ہوسی، چس کائنا ہوسی نا۔ بڑا ٹھڈا ٹھڈا پاݨی ہے، زبردست۔ ہائے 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 ہائے۔ کیا ہی بات ہے بھائی، زبردست پاݨی ہے۔ پاݨی وی ٹھڈا ٹھار ہے ویور۔ ویور میں گھٹ بھرے پاݨی دا۔ پاݨی ایویں ہے جیویں وچ نمک چھوڑیا ہویا ہووے۔ لیکن میں منہ چوں کڈھ سٹے وی۔ نمکین پاݨی یار، ݙسیا تے نہیں وی جو نمکین ہے۔ لیکن اے جیویں صاف شفاف ہے نا، اگر اے پاݨی مٹھا ہوندا، ایندا مزہ ہی ٻیا ہویا۔ نہ، دھندے نہیں تھے یار، بس ساکوں ہݨ مزہ نہیں آندا۔ اے ذرا ترا نمکین پاݨی ہے۔ تو اتھوں پاݨی آ تے کھݙا کتنا وݙا کھلا بݨیا کھڑے۔ چھوٹی جئی کسی بݨی پئی ہے، سوہݨی سوہݨی۔ ہاں، او تو سامݨے نکلدا پیا۔ خیال نال، خیال نال، گپے نہیں وی۔ اللہ خیر، اللہ، ویری گڈ، ٹپ ڳئی۔ واہ، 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 کیا ہی بات ہے، کمال۔ پاݨی ݙیکھو کݙے ویندا پیا ہݨ، ایݙے کݙے زمین لڳا کھڑے۔ اچھا، اچھا۔ اوکے جی، یعنی کہ ݙو ترے طرفہ بݨیا کھڑا ہے۔ واہ، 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 زبردست، کتنا صاف شفاف شیشے والی گھر پاݨی ہے۔ ماحول اچھا ہے ماشاءاللہ، خوبصورت ماحول ہے۔ دیوار لوا تائیں تو ہݨ دیوار چڑھݨی تے ہے ولا۔ اے جیڑھا اچ کیتی کھڑی سامݨے ہے۔ طاہر بلوچ صاحب بڑا زبردست سیٹ اپ کیتی پئے۔ اے انہاں دی شاپ ہے، شہباز پٹرولیم سروس۔ ماشاءاللہ زبردست سیٹ اپ ہے، شاپس وغیرہ تے ساریاں۔ حالی تک تے اے پئے نی، لیکن جیڑھی صفائی شفائی تھی ہے نا، پر اڄ ماشاءاللہ تیرا کم بہت اچھا چلݨ پیا ویسی۔ ہاں، باقی انہیں دا ایہو کائنی، کرایہ اتنا کائنی، صرف 2000 روپے، مگر اے کلر شلر کائنی، انہیں سیٹنگ صفائی کائنی نا، انہاں کلر شلر تھی ونڄے، صفائی وغیرہ تھی ونڄے، تاں ولا تیرا کم ماشاءاللہ بہت اچھا چلݨ پیا ویسی۔ چلسی، چلسی انشاءاللہ، ہمت، ہمت کر، انشاءاللہ ضرور چلسی تیرا کم وی۔ ویور، جتنا وی میرے دوست ویور اگر چوٹی زیریں توں میری ویڈیو توں ݙیہدے پئے ہو نا، تے اساں آئے ودے چوٹی والے روڈ دے اتے شہباز پٹرولیم ہے، اے اڈا حیدرآباد والا کراس کر تے مغرب سائیڈ دے اتے، اے سڄے ہتھ دے اتے انہاں دا مطلب اے پمپ ہے تے شاپس وغیرہ وی بݨی پئن۔ ایں بھائی دی ماشاءاللہ شاپس ہے، نواں نواں کم سٹارٹ کیتی اپݨا، اللہ پاک ترقی ݙیسی انشاءاللہ، اللہ پاک میرے بھرا کوں کامیاب کریسی۔ بس ٹھیک ہے، شروعات تے میں چھوٹے کولوں تھیندی ہے، انشاءاللہ ولا تے سیٹ اپ تھی ویسی مزید۔ مارکا ٹھیک ٻیٹھو سردار تیمور خان صاحب؟ اللہ دا شکر، دعا۔ بھوتار توں ݙے حال، ٹھیک ٻیٹھیں؟ الحمدللہ۔ تو بکھ تے کائنی لڳی؟ چیٹ کر توں۔ اے وار جتھاں ڳئے نا، اے ڈڈھ کوں اڳوں لئی ودے، ساکوں ایں بندے دی اڄ تک سمجھ کائنی، پتہ نہیں کیا۔ کیا سا؟ بس اے آہدے جتھاں ڄلو میݙا اے ڈڈھ فل ہووے۔ کھوا کھوا ساݙی عاقبت نہ آسے، لیکن اے بندہ ایں ٹائم تک ساݙے کولوں نہیں رڄدا پیا۔ یار کیا مسئلہ ہے تیرا؟ کوئی علاج کروا ہی نا، کیوں نہیں بھریندا؟ کپوائم ڈھیر سارا آ ڳئے۔ ہاں۔ نہیں باز آندا۔ طاہر بھائی نے کھانا منگوایا تے اساں ٻیٹھ تے کٹھے کھانا کھاندے ٻیٹھے ہیں۔ Thank you بھائی جان، طاہر بھائی بہت شکریہ۔ اجازت منگدے پیوں اساں، ٹھیک ہے؟ انشاءاللہ زندگی دے ول کݙی ملسوں، گپ شپ لیسوں۔ ساݙا دل تے نہیں آہدا تہاکوں اجازت ݙیوݨ دا، مگر تہاݙی نہ، اصل سفر ہک تاں ڈھیر ہے، اساں واپسی سفر وی کرݨا ہے۔ ساکوں تاں آکھیا ڈی جی خان دا ہا۔ ایندا انشاءاللہ یا ڈی جی خان ہوسوں یا ول تیرے جھلار اچ ہوسوں۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اے محبتاں ملدے رہ ویسوں۔ سائیں تابعدار۔ ٹھیک ہے۔ Thank you. انشاءاللہ کٹھے ہوں۔ سائیں مہربانی۔ نہیں سی ول تے جتنا ٹائم آ سوال بھرا نال ٻیٹھے تے گپ شپ لیسے۔ انشاءاللہ نیکسٹ، نیکسٹ۔ خدمت دا موقع پورا کہنے۔ نیکسٹ، نیکسٹ انشاءاللہ ہوسوں، ہوسوں، ٹھیک ہے۔ کھانا شانا کھا کے اساں واپس ولے تے طاہر بھائی، اساں تہاݙا دل توں شکریہ ادا کریندوں، thank you, بہت شکریہ۔ تساں مطلب ہے ساݙی عزت کیتی ہے، محبت کیتی ہے، بہت شکریہ جناب، thank you. ایݙی ڳالھ صحیح کیا ہوندی، پہلے ایݙی ڳالھ صحیح۔ اللہ دا خوف کرو تاں میری تاں کہنا ملیا۔ اتھے کہ ساکوں ودی توں بندہ پریشان کیتی، کہیں ویلے کشا گھندا پئیں، کہیں ویلے کشا گھندا پئیں۔ 5 کلو تماکو۔ اے تماکو کھوسیں کیا؟ چنڳا ہے۔ NHA toll tax rate اکتوبر 24 سے اضافے کر دیے ہیں۔ ویری گڈ۔ کار جیپ 50 روپیہ۔ جی ٹول ٹیکس والے نے۔ جی ٹول ٹیکس والے وی اپݨا ریٹ ودھا ݙتے ماشاءاللہ۔ کار جیپ ٹریکٹر 50 روپیہ، 40 روپے کوں کانٹا لڳا کھڑے۔ NHA نے ٹول ٹیکس ریٹ اکتوبر سے اضافے کر دیے ہیں۔ ویری گڈ سائیں، بہت شکریہ تہاݙا۔ جب لہجے بدل جائیں تو وضاحتیں کیسی۔ واہ، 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 واہ۔ 4 لیٹر ہے کوک تیرے۔ ہے؟ کہتا ہے کہ فریج میں رکھی ہے، خود نکال لو۔ اوکے جی، بھائی دے دے کیا نہیں؟ کتنا پئی ہے؟ اے والا تھی ہے۔ اوکے سائیں۔ کون سا 5000 ݙکھا لاں، کیڑھا نقلی جی ودی؟ سچا ہے، نقلی کائنی۔ ݙتے تھی 5000؟ او آہدے نقلی ہے ہݨ۔ این سی آہدے واپس کر۔ ہݨ پیسے؟ ہیں؟ اچھا۔ حساب لو۔ اے گھن۔ او جی ٹول پلازے والے۔ چلے جی ٹول پلازہ کراس کیتے انہوں غازی گھاٹ صاحب والا، غازی گھاٹ صاحبان والا۔ تیرا ٹھنڈا ہوئے جی، تیرے کسے نال کی۔ اساں ایݙے منہ کول نوں بوتل منہ تے رکھ دے حالات۔ شکریہ۔ بلو ٹریکٹر شو روم۔ اساں اتھاں آ ڳئے سے شو روم دے اُتے۔ دا پاݨی ہے، محسوس تھی ویندی نا جیویں جھیل ہووے۔ ݙیکھ بتار گزران آخر اے لوگ تے کریندے ٻیٹھے نا۔ ݙیکھ سامݨے آ ڳئوں پھتی کھڑی ہے، نہیں نکل سڳدی۔ ݙیکھ سیہیاں والے، سیمے والے گھر، پاݨی دے اُتے بالکل لوگ گھر بݨی ٻیٹھے۔ انہیں کوں مچھر مکھیاں کینا تنگ کریندیاں ہوسن، کینا بیماریاں پیدا تھیندیاں ہوسن۔ اے جیڑھے ٻیٹھے نا، آپ بیماریاں۔ بیماریاں کیا؟ اے تے شودے مجبوری کلے ٻیٹھے نا۔ ایں تے نہ آکھ۔ مجبوری ہے انہاں دی، ٻی کوئی جگہ کائنی تے شودے ٻیٹھن دا ہے۔ ٹریکٹر دا ماشاءاللہ شو روم ہے۔ غازی 640، 85، فیٹ۔ بھائی جان ہونی ݙیکھ تے اساں ہݨ واپس نکلدے پئے سے، باندے پئے سے تے ڳیا ودے اتھاں چاچے کوں ملݨ۔ ہݨ گھر توں نکلدے پئے۔ بہت سی، بہت، بہت، بہت۔ اساں واروں توں ٹریکٹر شو روم توں ݙیکھ تے اساں ہݨ واپس نکل آئے تھے تے اساں آئے ودے تھے شاہ جمال۔ اے پتہ نہیں روڈ بݨسی کروں۔ جلے اتھاں ہونا ساکوں ادھا گھنٹہ تے لازمی لڳ ونڄے۔ ساکوں کیا ہر بندے کوں ٹریفک بلاک تھی نا، تھوڑی جئی کوئی گݙی رک ونڄے یا کوئی ٻیا مسئلہ تھی ونڄے نا، ٹریفک رک ویندی، جام تھی، ٹائم زیادہ خرچ تھی ویندا ہے۔ میر ہزار چوں آئے ہوئے ہیں۔ اوئے جانا تنگ نہ کر، اڳے ڈھیر ستائے ہوئے۔ ہائے۔